السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ محترم ناظرین، اس دعائے ماسورہ کو ہر نماز کے قاعدۂ آخرہ میں تشہود اور درود ابراہیمی کے بعد پڑھی جاتی ہے۔ دعائے ماسورہ، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم۔ ایک مرتبہ اور سماعت کرے۔ اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا ولا یغفر الذنوب الا انت فاغفر لی مغفرة من عندک وارحمنی انک انت الغفور الرحیم۔